السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا۔ قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا؟ قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا۔ فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا۔ قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا؟ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاد۔ قرار و ہمے بو کہ ہرچی کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گندی، گوں خاموشی ءَ ندارہ چاری تو تا وقتے کہ حضرت خضر وت آرا مگوشی، آ ہم ہچ دگہ جست نہ۔ گوں ہمے شرطے قول و قرارا فانطلقا، راہ گپتن چہ ادا۔ بلے گڑا بسم اللہ، برے۔ راہ گپتن تو دریائے لمبا آہتن تو ہمدے یک کشتی اوشتاتت، ہمے کشتی سوار بوت۔ حتی اذا رکبا فی السفینہ، تاکہ آہت و کشتی کہ سوار بوتن، گوں سواری فخرقها۔ حضرت خضر علیہ السلام زرت ہمے کشتی ءَ را جت و ٹنگ و سوراخ کو، کڑکی کو۔ اے چی کنگا ئے تو؟ موسیٰ علیہ السلام بغیر ارادہ، بغیر انگو انگو گوں ہنچو کہ ای کار کو، گوشتی، اخرقتها لتغرق اهلها۔ چی کنگا ئے؟ اے کشتی ات سمبگے و سوراخی ادبر کتگ کہ مردمان گرک بکنائینے آپ تا۔ نظر اے کشتی کہ اے پیم بیچ تا آپ کے، آپ کے بڈی۔ لقد جئت شیئا امرا۔ کاری کو کہ خرابیں کاری، نامناسبیں کاری۔ پرچہ چو؟ خضر علیہ السلام عرض کو، الم اقل لک، واجہ من ترا نہ گو، من ترا اولا گو کہ انک لن تستطیع معی صبرا۔ من ترا کم کہ پیسر ترا گوشتگت کہ ات واجہ تو گوں من سگت نہ کنے، اے راہ منی تو ہمراہی مشکل ہے۔ قال لا تؤاخذنی بما نسیت۔ گڑا خضر علیہ السلام عرض کو کہ اللہ رسول، چیزی کہ من پہ بیحالی کرت، اشی بابت منا مؤاخذہ مکن، منا تنبیہ مکن۔ من قول و قرار و ہم خبر من شمشتہ تھا۔ ولا ترهقني من امری عسرا۔ اے کارے کہ من کو، اشی بابت منی بارا گران مکن، من سکی و سزائی، مطلب ہمشی کہ یعنی کارے مکن کہ من پتوری پہ من گران بگوزی۔ خاموش۔ حضرت خضر علیہ السلام خاموش۔ فانطلق۔ راہ گپتاں مزید دیما۔ روان بوتاں۔ چہ آ کشتی و آ علاقہ معاملہان و رند، پدا کہ پہ وتی دومی منزلا رہادگ گپتاں۔ حتی اذا لقیا غلاما، تاکہ دیستی گونڈے بچکی، ٹیبریں چکے کہ لیب گوازی عمر انت۔ روایتا کہتے کہ گوں چکاں اے چک ہم لیب گوازی آیت، ہمدا راہ سرا حضرت خضر علیہ السلام۔ حضرت خضر علیہ السلام ہنچو کہ شرا دی فقتل، یک تو بزگر کشتی۔ انسانی معصوم و بے گناہیں گونڈے چکے، فقتله، کشتی۔ ادا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دوبارہ وتی قول سرا اوشتاتی نہ کرت و گوشتی کہ قتلت نفسا زکیہ، تو یک بے گناہ نفسے پرے خاطرا کشت کہ تئی دلا زاناں لوٹے، پرچہ چشے کو؟ اور وقتی کہ تو یک بے گناہیں مردمے بغیر قتل و خونیا آئی ساہ گپتا، لقد جئت شیئا نکرا، تو باز سلین و خرابیں کارے کرتے، یک انسانی ساہ تو گپت۔ پرچہ چو کو؟ ادا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وترا داشت نکو۔ و گپ ہما بوتگ ات کہ حضرت خضر علیہ السلام آئی خدمت عرض کرتگ ات کہ واجہ، انک لن تستطیع معی صبرا۔ گڑا پدا حضرت خضر علیہ السلام گوشت کہ الم اقل لک انک لن تستطیع معی صبرا۔ واللہ پیغمبر، زاناں من ترا نہ گوشتگ؟ من ترا گوشتگ ات کہ تو گوں ما ہمراہ بوت نہ کنے۔ ہما ہبر بونا۔ سبحان اللہ کہ اے تمام حالتان باوجود گندیں کہ انگا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی سفر و وتی راہ انگا دیما برگ لوٹی گوں حضرت خضر علیہ السلام۔ دیمتر آیتانی تہا گندیں صورتحال انشاءاللہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔